السلام علیکم، جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے، رانا حسنین، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ضدی رانا تے ساریاں کوں میری طرفوں عید مبارک۔ اتجار نہیں ݙے سڳیا کیونکہ میرا موبائل ہئی کائنا۔ تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ وت کوئی ݙکھی کہاݨی میرا دوست عبدالباسط خود اپݨی زبانی سݨیسی۔ ݙکھی کہاݨی میں اپݨی زبانی، اساں کیوں ݙساں؟ تے میرے چینل سبسکرائب کر گھنو، باسط تک رسیندے کہ باسط ݙوا ونڄ یار۔ یار پراٹھی۔ میاں ساݙا موبائل پئے ترٹ، ساݙے کیتے دعا کرو، اللہ سئیں ساکوں ٻیا ݙیوے بس۔ کیڑھا موبائل ترٹے ماموں؟ ایں واسطے پاݨی دے نال رکھی پئے ہیں تاکہ تازہ تازہ ساہ نہ تاں، اگر ساݙا ہاں مارا تھی ونڄے پوے، موبائل اساں دے وچوں اساں ونڄ تے پاݨی پی گھنوں۔ موبائل لالو اساں گھن آیا سے، آئی فون۔ تاں اے میرا جیڑھا بھرا پئے نا، اساں آہدے پیا سے، ہر کہیں کوں آہدا ہے آئی فون۔ میں کوں فون کراں نا، پہلے نہ سلام نہ دعا، ہیلو، ہاں، میں آئی فون توں کال کریندا پیاں۔ تے ݙیہاڑاں ݙو گزرن، تے اوں کن بعد اساں ہک وار موبائل گھن تے آئے، میں ٻئی وار اعتکاف وچ ٻہہ ڳیاں۔ تے ݙو ݙیہاڑاں بعد خوشخبری ملی ساکوں۔ بھئی لالو دا موبائل ہے نا جیڑھا، او ڈھٹھے تے او ترٹ پئے۔ ترٹا کیویں لالو؟ ہاں لالو؟ ساکوں ݙسیا نہ تساں۔ نہ، نہ، تساں اپݨی کہاݨی۔ تساں کوں رووݨا۔ اچھا، لالو ایں تھی آئی کہ موبائل موٹر سائیکل تے لالو آندا پیا ہئی۔ تے اوں کن بعد فون جو ہے، فون جو جیویں ہتھ کڈھݨ پئے، اڳوں موٹر سائیکل آ ڳئے۔ انہاں اپݨی موٹر سائیکل کوں بچائے، او موبائل کوں خود اپݨے ہتھ دے نال تروڑ پیندے۔ تاں کوئی مسئلہ نہیں، اے تاں نقصان تھیندے رہ ونڄن، اللہ سئیں۔ ہݨ میرے نال برا ہی تھیندا کھڑے ہو نا۔ نہ، کوئی مسئلہ نہیں، برا شرا کوئی جی نہیں تھیندا کھڑا۔ تاں میں ڳالھ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ تاں ہک نا مطلب ٻئے وی چھوٹے جئیں اے ہوئے، کجھ ݙیہاڑاں کیتے نا اے اپݨی دکان بند کریندا پئے۔ تاں او ہیں واسطے کہ مطلب ہک چنڳا، ہک مطلب سیٹ اپ تھوڑا جیہا نارمل ہے نا، اوکوں تھوڑا جیہا نا ہائی کرݨا چاہندے۔ تاں اوندے واسطے مطلب آخر انویسٹمنٹ تاں چاہیدی ہوندی ہے۔ تاں اوندے واسطے جوان کجھ ݙیہاڑاں دکان بند کریندا پئے۔ اوں کنوں بعد دل لا تے محنت کریسی۔ تاں ہک دفعہ گمنامیاں دے وچ ویندا پئے۔ گمنامیاں کنوں بعد تاں انشاءاللہ ناں ہوسی۔ کیوں لالو؟ تاں جوان محنت دے سفر وچ ویندا پئے، تساں دعا کریسو۔ تاں ساݙیاں دعاواں ہن بھرا نال، اللہ سئیں کامیاب کرے۔ تے اللہ سئیں جتھاں رکھے نا خوش رکھے۔ تے ٻیا کیا؟ لالو تساں اپݨی ویور کوں کجھ خدا کیا پاکو۔ بس دعا کرائے یار کہ باقی اے چھوٹے موٹے جیڑھے ہوندے نا مسئلے مسائل، انہاں دے ٹینشن گھنے، اللہ سئیں کرم کرے۔ ݙیکھو، اے ہݨ کہیں ڄاݨ ٻجھ تے نہیں تھٹیا نا، تاں اللہ سئیں امتحان ہی ہوں کنوں گھندے، جے کجھ بݨاوݨا ہووے، تاں ہیندے وچ کجھ چنڳا ہی ہوسی۔ باقی ساݙا بھرا ہک ڈرامے دی شوٹنگ کرے تے او ادھے چ کھڑوا تے انہاں کوں ول آیا۔ یار ہا، ہک او ساݙا ڈرامہ ہے، ہے میری ٹی وی دے دیوانی۔ یار، او ڈرامہ ضرور ݙکھائے۔ دیوانی فلم۔ دیوانی فلم۔ یار، او فلم کوں ضرور ݙکھائے، ہے میری ٹی وی دے۔ ضرور ݙیکھسو۔ اوندا ڈسکرپشن دے وچ لنک مل ویسی۔ سبسکرائب کر ݙیوائے، تہاݙی مہربانی ہوسی۔ او زبردست ہے تے مطلب، او جیڑھا بندہ نا، او اساں ہݨ دے بعد نا ڈرامے دی شوٹنگ ٻیاں کریسوں۔ ہاں، او تھوڑا جیہا مطلب لیٹ، کجھ ݙیہاڑاں تئیں ہے، کجھ ہفتہ کھن، مہینہ، ہفتہ کھن لڳ ویسی، زیادہ نہیں لڳدا، ٹینشن نہیں گھننی۔ ہاں، او اوندے بعد اساں شوٹنگ شروع کریسوں ڈرامے دی۔ ہاں، تے او جیڑھا بندہ ہے نا، او ٻہوں ہی زبردست بندہ ہے۔ او حسنین، میرے کوں تاں خیر کہیں نہیں ملیا، میرے سلام دعا کہیں نہیں، لیکن حسنین بھائی تھی اور اے بندے نا کم ہی کر رہے اوندے وچ، ڈرامے دے وچ۔ میں ہک ڈرامے وچ کم ہوں، دیوانی فلم وچ کم کیتے۔ اے ہن دیوانی فلم دے وچ کم کر رہے۔ تاں دیوانی فلم ݙیکھسو، پہلے پہلے میکوں ݙیکھسو۔ ہاں، پہلے پہلے ایکوں ݙیکھسو۔ ایندی مرغی ہوندی ہے جیڑھی چوری کر گھندے نے۔ تے باقی جیڑھے نا، مطلب ایندے کجھ ٻئے شاٹ ہی ہن، تاں لالا وݙا واپس ول آیا ہئی، تاں تھوڑے جنی طبیعت خراب تھی ڳئی۔ تاں دعا کریسو، تاں باقی اللہ سئیں کرم کریسی، جو اللہ سئیں کوں منظور۔ ارادے تاں ہوندن نا، کجھ نہ کجھ کرݨ دے۔ تے لیکن ٻیا کہ میکوں رات پیا آہدے، پچھلی رات اساں ملتان ہاسے، رلے ستے پئے تے میکوں آہدے، لالو، میں تاں کیا آہدے، 30,000 روپے دا آئی فون 13 پرو میکس ملدا پئے، گھنوں؟ ناں نہ تے پی ٹی I approved ہے، لیکن میں کیوں اگر پی ٹی I approved, میں کہ 10، 20 ہزار کروا گھنوں۔ او دیکھو، اوندے ٻئے ڈھیر پیسے لڳن، میں کہ راہݨ ݙے۔ تاں بس اللہ سئیں کرم کریسی، لیکن ناں نہیں پی ٹی I approved گھنݨا کہیں۔ لیکن پی ٹی I approved. اچھا، ویڈیو ٻہوں لمبی تھیندی پئی ہے، ول ملسوں نیکسٹ ویڈیو وچ۔ دعا وچ یاد رکھیسو۔ یاد رکھیسو تے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ جیویں پہلے پیار کریندے رہ ڳئے، ہݨ پیار کریسو یار۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں آئن، او چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تہاݙی مہربانی ہوسی۔ اللہ حافظ۔